يار استاد ٻئي ٽي ڏينهن آئون اچان ٿو فيشل ڪرائڻ پر منهن ته اڇو ڪونه ٿو ٿئي رڳو ڦريو پيو آهي خدا جي ڪا مار پئيو. يار تنهنجي منهن منهنجي دڪان م جيڪي ڪريم آ مون سڀ ٿو ته آزمايان هڪڙو ڪريم توکي اڇو ڪونه ٿو ڪري ٻڏي وڃي مر ڪمپنيء فالٽ. وا مراد پيسو ڏوڪڙ عزت الله سائينء گنج ڏنيء ڇوڪري سڱ لاء آيا آهيون تو وٽ ٻيون خبرون سڀ خير. نه نه ڀلي ڀلي ڇوڪرو گهرايو. اچي ويا هليا پٽ ابا سورهيه پهرين پئو. پري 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 پري. ڇا ٿيو ابا خير ته آهي. بابا ڏيج ڀلي نه ڏي ڇوڪرو ته اڇو کڻي آيو ڪارو بنڊ کڻي آيو آهين. يار مراد منهنجي يار شادي ٿئي ئي ڪونه ٿي. يار ايڏا ڪرامتي وارو هڪڙو فقير هليو وري وٺي هلين. هل ڀلا. مرشد خير مرشد خير. مرشد مرشد ڇوڪري هٿ ڏسي ٻڌاء شادي ٿيندي ڪونه ٿيندي. ڇوڪري هٿ ڏسون ٿا. شادي نئي مشڪل ٿئي ٻچا. ڇو مرشد؟ لڳي ٿو هن کدڙن سان ويڊيو ڪال تي ڳالهائي ڳالهائي هٿ جون لڪيرون ئي ڊاهي ڇڏيون آهن. مرشد سائين مرشد سائين ڪو اهڙو تعويذ ڪري ڏي ڪو اهڙو ڌم ڪري ڏي جو مون کي دولت ملي. ٻڏي وڃي مر ٻچا. تعويذن ۽ دم ڪرڻ تي جي دولت ملي ها ته مرشد اوهان جهڙن جون ڀڙوتون ڪري ها ڇا؟ اٿي! اٿي! اٿي!